مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. رنگيلا او رنگيلا. جي بوائي صاحب. ها يار گراهڪ ئي هوٽل تي ڪونهن ڪي ايڏي برائي ٿي وئي آ سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ايندا ابا ايندا ڳوٺ جا ماڻهو آهن اهي اٿندا دير سان آهن پر هونء به هو قرضي تي نه وڃن قرض کڻي به هوٽل تي ايندا آهن. اڙي پر مون کير وڌيڪ گهرايو آ ائين نه ٿئي اڌ بچي پئي ۽ اڌ هارڻو پئي. ابا هارينداسين ڇو فرج جو پئي آ انهي ۾ رکنداسين. فرج جو پئي آ ڪوڏر جي ڳن جهڙيون ڳالهيون به ٿو ڪرين لائيٽ آهي يڪو لائيٽ وڃي ٿي ته اچي ڪانه ٿي فرج ۾ به ته کير خراب ٿيندو نه ڳالهيون اهڙيون ٿو ڪرين. السلام عليڪم موالي صاحب. وعليڪم السلام ويهه ويهه اهو به گراهڪ وڌيو چانهه جو. مان چانهه پيئڻ ڪونه آيو آهيان لالو صاحب جو نياپو کڻي آيو آهيان. ٻڌ موالي هاڻي تون اهو هوٽل ويو لائين جيڪي به هتي ڏوهاري ووهاري اچن نه توکي نظر ۾ فورن اسان کي اطلاع ڪرڻي آهي ۽ ان کان پوء خاص طور تي تون توکي ڏسي ته ڪنهن ۾ توکي شڪ آهي ته فورن اسان کي ٻڌائڻو آهي. ٺيڪ آ ڀا ٺيڪ آ ٺيڪ آ. ها پر ٻڌ نه هڪڙي چانهه پيئين ها ته وڌيڪ بهتر هو اسان جي به روزي ٺهي پئي ها. ابي موالي ڪيون هلا رهي يار ميري ڪو آئون هتي چانهه پيئڻ ڪونه آيو آهيان بس مون توکي اطلاع ڪئي انهي ڪم سان آيو هوس هاڻي مان وڃان ٿو. هاڻي نه پيئو چانهه هلا. هڪڙي چانهه پيان ته پيٽ ڦاٽيس ها. اسان جي روزي نه ٿئي ها پر هي ماڻهو اسان کي سهندا ئي ڪونه. امان، گوٻاٽو اچي ته مون کي ٻڌائجانء. امان، بابو گوٻاٽو اچي ٿو اها توکي خبر آهي نه؟ پوء ٻڌايانء ڇا؟ امان، خبر ته آهي پر گوٻاٽي کي ڏسندس نه ته پريشر ۾ منهنجا لڱ ڏڪڻ شروع ٿيندا. مون کي ته خبر آهي عشق جي شادي ٿيل آهي. منهنجو مڙس آ. ٻه ٽي سال ٿي ويا آهن هن کي پري رهندي. انهي ڪري ٿي چوانء. اما تو ته اڄ صفا قهر ڪري ڇڏيو. شرمائي ته ائين ٿي ڄڻ بابي گهوٻاٽي سان اڄ ٿي پرڻجي. جو مڙس جي دهشت ۾ بت ڏڪندئي. اما نئين ناهي نئين پراڻي ٿي وئي آهيان هاڻي پراڻي. امان ڀلي مان پوڙهي هجان پر هيء محبت پوڙهي ڪونه ٿي ٿئي پئي. مان گهوٻاٽي جي آڏو دل ڇلي نه ٿي سگهان. مطلب ته هاڻي اهو ڪم به مون کي ۽ مٺل کي ڪرڻو پوندو. اچو اچو گهوٻاٽا سائين اچو پنهنجي گهر ۾ اچو او منهنجو ڪٽي آيو کير سان هو جمالو او منهنجو ڪٽي آيو کير سان هو جمالو. هو جمالو. بابا جمالو جنگ تي ويو جا بابو گهوٻاٽو. لڙي بندوق جو ٽڪا. ماسي سيٺياڻي تون چاچي گهوٻاٽي کي ڏسي ائين ٿي شرمائين ڄڻ نئون توهان جو مڱڻو ٿيو هجي. چرڪي هي حالت ڏس. او چاچا گهوٻاٽا وڃي ٿو مٽندو سٽندو. ٿورو ٿورو سڌو ٿي بيهه ڪٿي رڳ نه ٿڙي پوندئي. چاچا گهوٻاٽا اڄڪلهه اجرڪ جا رنگ ٿا لهن اهو وات مان ٻاهر ڪڍ اتي ڪاري پٿر وانگر زئون نه ٿي وڃي. ۽ منهنجا ڦاٽل پاڇڪا هاڻي توکي اسان پنهنجي زال جي حوالي ڪيوسين توهان ويهي پيار جون ڪچهريون ڪيو مان ۽ چلڪڻي اندر ٿا هلون ٺيڪ آهي چلڪڻي هلو هلو اڪيلو ڇڏيو هنن کي. ڀرسان وڃڻ ڊپ ٿو لڳئي ڇا؟ سٺ چلڪڻيء جا پيء مان ٿو ڀڃي. هاڻي 50 جي پراڻي نوٽ وانگر پاڻ ٻئي به پراڻا ٿي ويا آهيون. هاڻي هاڻي ڇڏ هن رئي کي کلي ديدار ڪرائي ته ڪو ڊهو ٿئي. اڄ ڪراڙي ٻوٿ مون توکي هڪڙو ڪلام ٿو ٻڌايان. ڀلي ٻڌاء ڪلام. پر اهي گگ جا ڇانڊيرا گهٽ هڻجانء. اسان ملڻا هياسي ملي به وياسي ڪنهن کي ڇا مليو زماني وسئون ڪونه گهٽايو اسان کي مولا ملايو او اسان ملڻا هياسي ملي به وياسي. او ڇو نه ڪيان مان سينگار. منهنجو پرديسي آيو او ڀلي ڪيان مان سينگار منهنجو پرديسي آيو. لالو لالو ايڏو آواز ڪري ڇو ٿو روئين؟ تنهنجو پيء گم آ گذاري ناهي ويو يار. ابا منهنجو هڪڙو ابو ابا زال به جيڪڏهن هن کي دپ ڪندي ته منهنجي زال هڪڙي سهري کان محروم ٿي ويندي. منهنجي ٿيڻ واري اولاد جو ڏاڏو مري ويندو ۽ جي ائين ٿيو ته پوء جيڪو منهنجو ڏاڏو آهي نه ان جو سڳو پٽ مري ويندو. منهنجي زال جو سهرو به مري وڃي ۽ منهنجي ڏاڏي جو پٽ به مري وڃي ته مان ايترا لاش ڪٿان دفنائيندس، ڪيئن کڻندس ابا. لالو، واقعي تون بيوقوف آهين. ڳوٺ وارا فون ڪري مون کي ٻڌائيندا ها پر مان يقين نه ڪندو هوس پر هاڻ يقين ٿي ويو تنهنجين ڳالهين مان. ڌنو صاحب جنهن جي گهر جا ڀاتي ايتري گهوٻي هڻي مرندا ته پوء عقل ڪٿان ڪم ڪندو؟ اڙي چريا تنهنجو پيء به ريوس آ، تنهنجي اولاد جو ڏاڏو به ريوس آ، تنهنجي ڏاڏي جو پٽ به ريوس آ، تنهنجي زال جو سهرو به ريوس آ. اڙي اهو هڪڙو ئي آ نه، ڪو گهڻا ٿورئي آهن. سيٺ صاحب بابي جي هڙ ۾ ڀلي روپيو به نه هجيس پر معتبر وانگر گهمندو اڇو لٽو پائي پاڻ کي محسوس ڪندو مان وڏو ڪو معتبر ماڻهو آهيان. ٿي سگهي ٿو ان چڪر ۾ ڪو کڻي هجيس. لالو تون دل ننڍي نه ڪر، جنهن ۾ به تنهنجو شڪ آ نه ان جو تون نالو کڻ. مان آهيان ڌنو ڌوٻي، اهڙي هڻندومان گهوٻي جو انهن کي گهر ڀت نه ايندو. ائين ڪو ڌنو صاحب تان کان مڙسي ٿيو ته بابو واپس اچي. مان ڪوشش ڪيان ٿو، پوليس کي به فون ڪيان ٿو، پوء تفتيش جي تغاري مٿي تي کڻي نڪري پون. الله ڪندو لالو تنهنجو پير وس ڪٿان نه ڪٿان لڀجي ويندو، تون دلجاء ڪر. سيٺ صاحب تنهنجون منهنجي مٿان تمام گهڻيون ڀلايون ٿيل آهن. جيڪڏهن مون کي بابو واپس ڪرائي ڏيندين ته الله جو قسم مان توکي هڪڙو گابو ڏيندومانء. هاڻ گهڻو بور نه ڪر، وڃي نلڪي کي منٿ ڪر ته ڪو پاڻي ڏي، اتان ٻوٿ ذرو ڌوئي اچ. ڪاڏي نڪري وڃان؟ اچڻ تاڻي وري مون کي ڪڍو ٿا يا مشڪرن جي ڳوٺ مان؟ ڳوٺ مان نڪرڻ لاء ڪونه ٿو چوين، چرين جا چٻاڙيل چيگم، مان ٿو چوين ته ڳوٺ ۾ آس پاس جيڪي به رئيس وڏيرا آهن، انهن کي ٻڌاء ته سيٺ ڌنو هاڻ پهچي ويو آهي. جيڪي تنهنجا واسطي وارا آهن ۽ منهنجا واسطي وارا آهن، هن سڀني کي چئو ته منهنجي پيء جي ڳولا ڪيو. توهان جو پيء گم ٿي ويو آهي ڇا؟ اڙي منهنجو پيء نه، تنهنجو پيء، جيڪو رشيد چارڻ جي مهانڊي آهي، ان کي هٿ ڪن، ان کي ڳولين. ڀوتار، ڀوتار، ڀوتار ظلم ٿي ويو، ڦرجي وياسين، تباهه ٿي وياسين، سوڙها ٿي وياسين. ڇا ٿيو آخر ٻڌاء؟ ڀوتار، ڪارو ڪو منهن ٿيس، اسان جو ڪارو منهن ڪري ريوس ڀڄي ويو. اڙي ته پوء وارو ڪر هتان لوڪيشن مٽاء، جيڪڏهن پوليس آئي نه ته سڄو سامان رهڙي ويندي. هلي مون سان واهر ڪا ڪرائي نه پاڳا. ڪتا ڏٺي ته واقعي ڀڄي ويو. ها مان ڏسي آيو آهيان، اعتبار منهنجي ڳالهه تي نٿو اچين، هل ڏس پاڻ. ها هليا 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 هليا. اک ۾ آ سهڻا اک ۾. سيٺياڻي مان اهي ٽوپلا اهي سوٽ سڀ اڇلي پنهنجي سنڌي ڊريس ۾ تنهنجي اڳيان حاضر ٿيو آهيان. مان چوان ٿو ته اهو سڪل ڇيڻي جهڙو ٻوٿ مون کان پري نه ڪر. سيٺياڻي تون اهڙي شيء آهين جو مان توکي ڏسندو رهان، تون کلندي رهين ۽ مان ٺران، ٺران صدقو وڃان ۽ ٺران. اڄ ته مون کي اهو ڪلام ياد ٿو اچي. تنهنجي اک شراب خانو، تنهنجي اک شراب خانو، مستي ڀريو ميخانو، تنهنجو روپ هڪ خزانو آ، مون کي تو ڪيو ديوانو آ. بس ڪر هاڻي بس ڪر گهوٻاٽا. گهوٻاٽا اڄ ته جوانيء جا جوش ٿا اڀرن. ڀلا اهو ٻڌاء تون مون کي ڪراچيء ۾ ياد ڪندو هئين؟ سچ سچ ٻڌائجانء. ها اهو جڏهن شهر جي لائيٽ ويندي هئي تون مون کي ياد ايندي هئين. لائيٽ ويندي هئي پوء ياد ڪندو هئين. باقي لائيٽ هوندي هئي ته مان ياد ڪونه ايندي هئيمانء. گهوٻاٽا. ڪراچيء ۾ وڃي لائيٽ تي هلندو هئين ڇا؟ ان ويل ته مان پاڻ کان ئي وسري ويندو هوس سيٺياڻي. سيٺ ڌنو وٽ ايل سي ڊي لڳل هئي. بس وقت ملندو هو جيستائين لائيٽ هوندي مان فلمون ڏسندو هوس. ڏاڍو خوش ٿيندو هوس ۽ ڊراما ڏسي پيو رڳو سوسڙ ڀريندو هوس تنهنجي سر جو قسم آ. سائو مرچ کائي پوء ٽي وي ڏسندو هئين ڇا؟ منهنجو مطلب آهي ته اهو ڇا ڏسندو هئين جو سوسٽ ڀريندين هئين؟ اهڙيون لو اسٽوريون هلنديون جو ٻئي پاسي لوڻو هڻڻ جو وقت ئي ڪونه ملندو هو. انهن اسٽورين ۾ ڪا اهڙي اسٽوري ڏٺئي جيڪا تنهنجي منهنجي پيار سان مشابهت رکندي هجي؟ سيٺياڻي، اهي اسٽوريون ته ڏمر هيون. پنهنجو پيار ته امر آ نه. تون منهنجي هن سيني ۾ ساهه ۾ سمايل آهين نه. پر گهوٻاٽا! سهڻا پنهنجي اکين کي جهل تون، او اهي تير نه هڻ پل پل تون، او سهڻا پنهنجي اکين کي جهل تون. اڙي! مون وارو پيء آ يا امان سيٺياڻيء هٿ جو بوتو ٺاهرائي گهر ۾ ڍڪيو آ ۽ آڇيس به ٿي وٺي. منهنجو پيء آ. ها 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 تو وارو پيء آهي. گهوٻاٽ ڳالهاء نه. اڙي ڇورا! شڪر هيا مولا اي خدا ميري ابو سلامت رهي اي خدا ميري ابو. اڙي ڇورا! هي ڇا ٿو ڪرين؟ مان ڪنهن پير جي تربت تي رکيل پٿر آهيان ڇا؟ بابا گهوٻاٽا تنهنجي اچانڪ اچڻ جي مون کي ايڏي ته خوشي ٿي آ جو امان سيٺياڻي کي به ڪونه ٿي هوندئي. اڙي چڱو چڱو هاڻي خوشامد جو کودو نه ٿي. خاص سائين وڏي محبت اٿي مون سان. اڙي ڪڏهن ڪا مون کي مس ڪال هنئي اٿي جو هاڻي ٿو چئين ته سائين بابا توسان محبت آ توسان پيار آ. بابا ڪالهه مون ڄاڻي واڻي نه ڪئي مئين ته متان اتفاق آ منهنجو آواز ٻڌي روئي ڏي ڇو ته هڪ ٻئي کان پري هئاسين نه انهي جي ڪري. ابا موالي هاڻ هڪڙو ڪم ڪر ڇڏ پيء کي ته آرام ڪري تون پنهنجي هوٽل تان وڃي چانهه به کڻي اچ ڪيڪ بسڪوٽ به ٻه ٽي کڻي اچ. پوء پئسا ڏيو. اڙي حياء شرم ڪونهئي ڪو ڇورا پيء کان ٿو پئسا وٺين پيو. امان سيٺياڻي مان ڇا ڪيان توکي خبر به آهي مان مجبور هان اصل ۾ ڇا آهي هوٽل جو ڪاروبار ڌنڌو هلايان مان ٿو پر سڄي ڪاروبار جي نگهداني ڪري ٿي پاولي. پاولي مون کان ٽڪي ٽڪي جو حساب ٿي وٺي، ان ڪري ڪنهن کي مفت ۾ چانهه پيارڻ مون کي ڊاڪٽر جهليو آ. ها ڊاڪٽر جهليو اٿئي. اصلي نفس ۾ اها بيماري پئجي وئي اٿئي نافرمانيء جي. اچي وٺ پئسا. امان سيٺياڻي چانهه مون وٽ چاليهين ۾ هلندي آ، تون 30 ٿي ڏئين معنيٰ منو ڪوپ آڻيان نه. ائين ئي ڪر. بابا منو ڪوپ آڻيان نه. جي نه پڄي سگهو ته پوء ان رئي ڏهاڙي ٻئي ڪنڊون ۽ چوسجو. هل اهڙي پٽ کان ته اها کٽ خالي چڱي آ. ڏس ته سهي پٽ پيء کان ماء کان پئسا ٿو وٺي. او ڏائڻ ڏائڻ ائين نه چئو اولاد جي لاء جهڙو آ تهڙو آهي. ماڻهن جي منهن ۾ ته آهي نه، نپٽو ته ناهي نه. مان به پٽريتي آهيان، انهي جي سر جي ڪري. نه پٽيندو ڪريس، سيٺياڻي سر ڏيندي آ سر ناهي ڏيندي، نه ته سر وڃائينديس. ها خير خير تون چوين ٿي ته بس بس. ها ها هاڻي آڻي ڇورو چانهه چلا. او منهنجا نصيب ۽ منهنجو گهوٽ ريوس الائي ڪٿي آ. ايڏو ٽائيم ٿي ويو آ الائي ماني ملي به هوندس الائي نه الائي ڪٽي کائيندو هوندو گاهه ڏيندا هوندس ويچاري کي او ڪٿي کائي سگهندو الله او منهنجا گهوٽ منهنجا سهڻا او تون ڪٿي آهين توکي ڪٿي وڃي ڳوليان ۽ ڪهڙو ظالم توکي پڪڙي ويو الله هتي ڪو به منهنجو ساٿ نٿو ڏي هاء هاء. نڀاڳي خير گهر ٻار ائين ٿي ڪڍي ڄڻ چاچو ريوس گذاري ويو آ. جيئن اسان جي گهر ۾ پير رکيو اٿئي ته اسان جي گهر کان نڀاڳ ختم ئي نٿو ٿئي. اهي منهنجي ڀائرن جون پٽيون اٿو جيڪي پريشاني جي صورت ۾ توهان کي مليون آهن. توهارو ڀاء ڪارو ڪم اسان کي ڇو پٽيندو؟ انهن ويچارن سان مون کي ملڻ جو نه ٿا ڏيو. هي اسان جو گهر آ، چڱن جو گهر آ، ڪا اوطاق ڪانهي ڪا، جو اهڙو گهرو ۽ نٿو خيرو اچي. نٿو خيرا ڀلي نه اچنو، عيدن ته منهنجو ڀاء آهي، اهو ته ڀلي اچي نه گهر ۾. ڪونه اچڻ ڏيندس تنهنجي ڀاء کي، انهيء اسان کي ضرورت ڪانهي ڪا. هاڻي ٺهيو ٺهيو گهڻي ٺاهوڪي نه ٿي آ، ڄڻ پڻهين جو گهر آ جو روڪين ٿي آ، عزت جي عزت اونهين گهڻي آ، ڪير نٿو ڪري ته تو وانگر وڃي ڌوڙ پائي. اما لالي، هاڻي دعا ڪجانء ته مان ڪلو کي واپس وٺي اچان ته ڳوٺ مون سان واپس اچي. ها اما، بابي جي پيرن تي به ڪري پئجانئس، اسان جو قسم ڏجانئس ته اچي. هاء هاء ان ڪارڙي کي ڪيئن ٿي وٺڻ وڃي، باقي منهنجا ڀائر هتي نه اچن، توهان جا خرار کائي کٽائي ڇڏيندا. باقي اهو ڪارڙو ڪلو ڄڻ هتي ڪجهه کائيندو ڪونه، گاهه ويٺو کائيندو. ٻڏي نه ٿيون مرو. ڪارو ڪلو ڪنهن کي چئي، منهنجو مڙس سهڻو آ سهڻو، پراڻي فلمن جو صفا مصطفيٰ قريشي لڳندو آ، ها پنهنجو مڙس ڏٺو اٿئي، رنگيلي کان به ويل آ. گاهه منهنجو مڙس ڇو کائيندو، تنهنجو مڙس کائيندو آ ريوس، ان ڏينهن به لالو چيس پيو، ابا پن ڇو ٿو کائين؟ ماٺ ڪري ويهه، منهنجي مڙس جي خلاف هڪڙو لفظ به نه ڳالهائجين ته هڻئين نه ڦت ۾. ٺيڪ آ لالي، مان وڃان ٿي. هاڻي هل هل، ان ڪارو ڪلو کي وٺي اچ، ڳالهائي ٿي مون سان، نڪر هتان. چڱو مان هلان ٿي، پر تو اهو ڦوڪڻي جهڙو ٻوٿ ڇو ڪيو آ؟ چڱو چڱو مان وڃان ٿي، دعا ڪجي. منجهيو پيو آهين، وات پٽيو پيو اٿئي، ننڍي لاء مانڌاڻيون چٽيندين ڇا؟ ريوس ٺهيل ئي غلط آ، ان کي ڀيڻ ڏئي اسان عظيم غلطي ڪئي آ، ان کان سٺو هو ته ڀيڻ کي ڀٽو ڏئي ڇڏيون. ڇو عزت ڀانء ڪونه ٿي پويس ڇا؟ ان کي ته اڌي ليول ۾ آڻي ويندي، پر. پر ڇا؟ لالو لٺيون ٿو هڻي، جيئن ڀيلاري ڍور کي هاري لٺيون هڻندا آهن. اڙي هيڏي ڏاند جيڏو قد اٿئي، توکان اهو لالو ڏاڍو آ، هان؟ هي ڪري ڇڏيس. ڏاڍو ته منهنجو الله آ، پر لالو مڙئي ٿورو ڏکيو ماڻهو آهي. لالو سان اهڙو حشر ڪر جو ائين چوندو وتي، آهي سورن ۾ ويچارو ماما لالو. باقي ماڻهو آ پيارو ماما لالو. ان سان منهن ڏئي وڃون ها، پر ڌنو ڌوٻي اوچتو گهوٻي جو هنئي ها. توهان مون سان رڳو ساٿ ڏيو، اهو لالو ڳولي ڪونه لڀندو ڊيزل تي گهٻرا نه. گهوٻاٽا ڪراچيء واري کوڙ ٿي اچي. اتي مصالحن واريون ڀاڄيون، هوٽلن جا کاڌا کائي کائي آنڊرو ئي سڪي ويو هجي. مان تنهنجي لاء ڪٽي ٺاهي آئي آهيان مکڻ. ها ڏس. سهڻا سائين، ايء تڪليف تو ڇو پئي ڪئي؟ پر جي هاڻي مٺڙي ڪٽي ٺاهي آئي آهين ته پوء پنهنجي هنن پيارڙن هٿڙن سان هن غريب کوٻاٽي کي هن دل جي اندر ۾ ويٺل پکيء کي چڳائي، چڳائي مون کي. الله جو شان آ باندر به سائين مکڻ ۾ ڪٽي ٿا کائن. ڇا چيئي مٺلئي؟ ڪجهه نه ڪجهه نه. نه تو بابي جي نالي ڪجهه چيو. مون چيو ته ڪيڏو خوش نصيب مڙس آ ته زال جي هٿن سان مکڻ ۾ ڪٽي ٿو کائي. اسان جي نصيب ۾ رڳو دال ۽ تڙڪا لکيل آ. ڇا ٿو چوين؟ ها ڇا ٿو چوين؟ جيڪڏهن اٿئي نه پئسا ته وڃي وٺي آ مکڻ ته توکي به ٺاهي کارايان. بس سهڻا سائين هاڻي ڍؤ ٿي ويو تنهنجا قرب قرب صدقو وڃان ۽ قرب تنهنجا. نه نه سڀ کائڻي اٿئي مان تنهنجي ڪري ٺاهي آ. مان ٻڪري ٿورو ئي آهيان جو ڪک پن چري وڃان. مون کي ڏي مان ڪٽي کاوان مان به هن گهر جو نياڻو آهيان. تڪيون ويٺو آهي تارا اٽڪائي ويٺو آهي. مان پئي چوان ته گوٻاٽي کان نڙيء کان گرهه ئي نٿو هلي پيو ڇو؟ پر اهو تون آن نظريل. اي چلڪڻي، ٺاهي ڏيس هن کي. امان، هن کي ڇڏ، هي ته آهي ئي سڪڻو بکيو. باقي جيڪڏهن بابو ٿورڙي بچائي نه ته مون کي ڏجانء. گوٻاٽا، اٿي ته اندر هلي ٿي ڪٽي کارايائين پئي. هو ڏسين ٿو ته تارا اٽڪايون ويٺو آ. لڳي نه توکي نظر. هل اڙي، بندوق تنهنجو ٺڪ آ. قسمت سائين جنهن کي ڪٽي ڪانه ٿي وڻي ان کي زوري ٿا کارايو ۽ جن کي وڻي ٿي ان کي ذرو به ڪونه ٿا ڏيو. ماسي ايڏو گهڻو نه کارائيس ڪٿي طوطو مري نه پوي. ظالم طوطي کي نه مار. بدتميز هاڻي گهڻيون اکيون نه وجهي ويهه لڌا. تنهنجو وات به ٽم ٽم ڪري ٿو نه. نه نه ڪونه ٿو ڪري. چلڪڻي هي ڏسين ٿي نه مٺل هي سڄي نظر هي گوٻاٽي جي کاڌي. هاڻي جي گوٻاٽي کي ڪجهه ٿيو نه ته پوء خبر اٿو. سيٺياڻي سر ڏيندي، سر ڪنهن کي به نه ڏيندي. اڄ گهر ۾ به ڪير ڪونهي. ڇو نه پنهنجي ڀائرن کي فون ته ڪيان، حال احوال ته وٺان. الائي جيئرا به آهن الائي مري ويا، مون کي ته ياد ئي نٿا ڪن. ڪري ٿي ڏسان. هلو ادي، ڇا حال آ؟ خوش ته آهين نه ڀيڻ؟ ها ادا ها، آئون ته جام خوش آهيان. توهان ٻڌايو نه پنهنجو، توهان ته خوش آهيو نه ادا؟ طبيعت ڪيئن اٿو؟ ادي، طبيعت اصلي تمام خراب آ، بک ۾ اصلي ٻاٿون پئي ٿو ڏيان. ادا، او ادا، ادا هينئر قسم سان گهر ۾ ڪير به ڪونهي، جلدي اچو، اچي مون کي پنهنجو منهڙو ته ڏيکاري وڃو. ادي، پوء ٻڌ، چاڙهيو ڇا اٿو؟ ادا ڇيلي جو گوشت ٻيو وري ڇا؟ ادي ڇيلي جو گوشت؟ ادي هڪڙي مهرباني ڪر ٿورو گرم ڪري رکجانء مان اصلي واهه مينهن ٿي تو وٽ پهچان ٿو. ها ادا ها جلدي اچ جلدي اچ آئون گرم ڪيان ٿي پر تون تڪڙو اچ نه ڪٿي لالو ماگر مڇ اچي کائي نه وڃي اهو سڄو ٻوڙ ڇيلي جو ها. استاد ولايتي به لڳي ٿو ولايت هليو ويو الائي ڇا بک ۾ اصل صفا لاهه نڪري ويا ڪنهن کي نستر هڻان خبر ئي نٿي پئي توڏا ساوا ٿي ويا آهن بک ۾. قادن او قادن هيڏي آ وات پٽيو پيو اٿئي هيڏي آ هيڏي آ. اڙي هيڏي پنجين رپئي وارا ڍينگلا توکي ڪتن رڇ سمجهي ڊوڙايو آ ڇا؟ الائي ڪاڏي هليو ويهين منهنجا ته بک ۾ لاهه ٿا نڪرن ٻيو ڪاڏي هي. الو جيڪو ريوس کي اغوا ڪرايو نه اهو ولو ڪرايو هو ڊيزل تي. واهه پٽ واهه واهه جو داء واري معلومات هٿ ڪئي اٿئي. زندگي ۾ پهريون چڪر ڪو چڱو ڪم ڪيو اٿئي. داء واري ڳالهه اها مان تنهنجي سمجهي ڪانه ڊيزل تي. اڙي توکي سمجهه آهي ڪٿي؟ اڄ تائين تون پنهنجو پاڻ کي ڪونه سمجهي سگهيو آهين ۽ ٻي ڳالهه ٻڌ عقل وڃي ٿو ننڍو ٿيندو، شهپر وڃن ٿا وڏا ٿيندا. ڄڻ منهن تي ڪانء کنيو ٿو اٿين. اڙي مون کي هڻ ڊنڊ تي، شهپرن کي به هڻ ڊنڊ تي، چٽيندي آ شهپر، داء ٻڌاء داء. جيڪڏهن توکي اها پڪ آ ته الوء کان اهو ڪم ولو ورتو آ ته اها رپورٽ هن تان لالو کي ڏيو ۽ انهي کان هن تان ڏوڪڙ وٺون. اهو لالو ايڏو ڪنجوس آ جو مسافرن کي ڪرايو به ڳڻي ڏيندو آ وري 11 چڪ ڳڻندو آ اهو اسان کي ڏيندو. اڙي چريا لالو کي هلي ٻڌائينداسين ته ريوس کي ڪنهن اغوا ڪيو آ هو دير ئي ڪونه ڪندو هٿ وجهڻ ۾. معنيٰ اسان جي گلي ۾. اڙي چريا گلي ۾ نه کيسي ۾ هٿ هڻندو ۽ اسان کي پيسا ڏيندو. گهڻي يکي نه هڻ مون کي صبح کان وٺي بک لڳي آ هل هوٽل تي چانهه ڀلي پيار ڇهه ست ڪيڪ به کاراء. پوء هل ته هلون هوٽل تي چانهه پيون پوء ٿا لالو ڏي هلون ڊيزل تي گهٻراء نه. اچ اچ اچ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.